اٿئي زبان، ساز اٿئي الله تنبورو اٿئي زبان، ذڪر ڪر تنهنجو جيڪو مٽ آ پنهنجو پاڻ، انهي جي واکاڻ ڪريان ڪهڙن لفظن تي. هتي آيل مهمانو ۽ پيارا شاگردو ۽ پيارا استادو السلام عليڪم يا علي مدد جي احسن حق موجود رام رام بلڪه دنيا جا سڀ سلام. منهنجو نالو واحد آهي، منهنجي والد جو نالو زاهد آهي، منهنجي ذات لغاري آهي، مان سيون ڪلاس جو اسٽوڊنٽ آهيان، منهنجي استاد جو نالو سر اي ٽي چانڊيو آهي. دوستو اڄ جيڪو اسان سڀ گڏجي سنڌ جو ثقافت جو ڏهاڙو ملهائي رهيا آهيون ان سنڌ جي ثقافت جي ڏهاڙي تي منهنجي طرف کان اوهان سڀني دوستن کي دل جي گهراين سان ڀليڪار ۽ هن ثقافت جي ڏهاڙي جون لک لک واڌايون. اڄ برابر خوشي جو ڏهاڙو آهي. اڄ برابر خوشي جو ڏهاڙو آهي پر ان موقعي تي به سنڌ جا درد ۽ سنڌ سان ڪيل ظلمن کي هرگز نٿا وساري سگهو تنهن ڪري منهنجي ذهن ۾ هڪڙو سوال اڀري رهيو آهي جيڪو مان اوهان جي آڏو رکڻ ٿو چاهيان. ته دراصل سوال منهنجو اهو آهي ته سنڌ آزاد آهي يا غلام؟ تنهن ڪري منهنجي تقرير جو عنوان به اهو ئي آهي ته سنڌ آزاد آهي يا غلام؟ مان پنهنجي تقرير جي شروعات هن شعر سان ڪندس. هن ماڳ جي حفاظت ماڻهن جي هٿ ۾ آ. هن ماڳ جي حفاظت ماڻهن جي هٿ ۾ آ. ڪم ڪار جي قيادت ماڻهن جي هٿ ۾ آ. ماڻهو اڃا هتان جا ماڻهو نه ٿي سگهيا. ماڻهو اڃا هتان جا ماڻهو نه ٿي سگهيا پر قادر سونپي قدرت ته ماڻهن جي هٿ ۾ آ. سنڌ ڌرتي اهو خطو آهي، جتي ٻه سامونڊي بندرگاهه، جتي هزارين ارب روپيا روينيو جي اوڳاڙي، جتي تيل، گئس، ڪوئلو ۽ ٻين معدني وسيلن جا ڀنڊارا آهن، جتي دنيا جو بهترين معياري نظام، جتي دنيا جو ٻيو نمبر وڏو شهر ڪراچي آهي. پنهنجي بجلي، پنهنجا گئس، پنهنجا معدني وسيلي هوندي به سنڌ جا حڪمران هر وقت وفاق اڳيان هٿ ٽنگيو بيٺا آهن. نه صرف پاڻ پر سنڌ جي عوام کي به هٿ ٽنگڻ سيکاريو ويو آهي. هي پنڻ جهڙي شرمناڪ عادت وجهي رهيا آهن. اها قوم ڀلا تاريخ ۾ ڪيئن زنده رهندي، جيڪا مذهب اسلام يا مفاهم جي نالي يا مصلحت جي نالي تي ڪنڌ جهڪائي، سوال ڪري بعد ۾ ان جو انجام ڪنهن بازار ۾ وڪامجندڙ گڏي يا رانديڪي جهڙو ٿئي، جنهن جي قيمت چند سڪا هوندي آهي. سنڌ جي حڪمرانن، وڏيرن، ڀوتارن ان حال تي پهچايو آهي. جناب اعليٰ! اسان جي سٻاجهڙي سنڌ گذريل 75 سالن کان وفاق سان ناتو پئي نڀائي. هو جيڪو چئني صوبن جي زنجير هئي. چئني صوبن جي زنجير بينظير هئي جيڪا وفاق پئي بچائي. هي جو اسان جا وڏيرا ڀوتار کپي کپي جا نعرا پيا هڻن. جناب اعليٰ! مون سوچيو هنن اسان کي ائين اسان جي ڌرتي کي نوازي ڇڏيو هوندو. اسان جي ڌرتي ته جنت ۾ تبديل ٿي وئي هوندي. جناب اعليٰ! مون سوچيو گهران نڪري ڏسان ته سهي. مون سوچيو گهران نڪري ڏسان ته سهي سنڌ ڌرتي ڪهڙيون ڪهڙيون تاريخي منزلون طئي ڪيون آهن. افسوس افسوس افسوس! ڪٿي لوڊشيڊنگ جا عذاب. ڪٿي مٺي پاڻي جي کوٽ، ڪٿي لوڊشيڊنگ جا عذاب، ڪٿي مٺي پاڻي جي کوٽ، ڪٿي اٽو اڻ لڀ، ڪٿي بک ۾ تڙپندڙ معصوم ٻار ڏٺا.